غني. سلام، وين راك وين راك؟ جزيرة ليلى. غني الكبير، غني الصغير، اسلام الصغير، اسلام الكبير. كاين موقع اثري هو القديم هنا من في la région، من عندها 7000 سنة قبل الميلاد. بس نهار اللي كانوا مع الامير عبد القادر، الامير عبد القادر من بعد من طردهم في شغل هربوا لهنايا، بناو الفنار، les Français بناو الفنار، وبقى ال renfort يجي لهاد البلاصة ما يقدروش خاطر جلال. جيت الليلة شكون اللي بناها هذه؟ شكون اللي بناوها؟ قلت لك شكون اللي بناوها، ما عقلتش. عفوا يا اخي. شوفوا غير انا نضرب. راعبها لك عندك المراة. قلتها لها دروب، قلتها لها. قول لي باش يدور لك، ضرب منا جوج ضربات، ضرب منا جوج ضربات، زيد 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 اخرى هاكا، très bien. المهم اسلام سبقتهم. عادت تكلموا. ورا ما عاد تكسلو. يا عجبك كاياك؟ عجباتك اليوم تحويسه؟ يا درا نسختو. الحمد لله صاحبي، هذا البحر، هذا البحر صاحبي، ناض. بدا يعيط للناس بيقولوا ما يطلق السلاح وكاع. طلع عيط لهم صحابك.